نہیں پئے، کیویں گولی تھی ڳئے۔ اے ویندا پئی ݙیکھ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ خوش باش، امید کرینداں میرے سارے سنگتی ساتھی ٹھیک ہوسن۔ انشاءاللہ خوش رہو، آباد رہو۔ ݙیکھو موٹر سائیکل ڄلدے پئے ہیں۔ ریت دے تل تے سیر کریندے موٹر سائیکل۔ سارے ویڈیو وچ مصروف ہن۔ ہک والے تے ڄلدے پئے، حالے تک سب ٹھیک ہے۔ اس توں پہلا لاسٹ چلے گا نا۔ ݙیکھو جی، ڈاکٹر صاحب دی گݙی پھس ڳئی ہے اتھاں۔ سامݨے کھڑے ہوئے بزرگ چٹی ݙاڑھی نال، خیر تھیسی۔ اے سارا تھل ہی وے۔ پروٹوکول ہے۔ ݙیکھو موٹر سائیکل ہانی پئے، کیویں گولی تھی ڳئے۔ اے ویندا پئی ݙیکھ۔